حيدرآباد جي هوائن مان پيارو دوست بهترين ليکڪ سلامت گل پنهنجي اندر جا احساس لکي ٿو، ها راجا ڀاء! زندگي ڪڏهن ڪڏهن ڪنهن اهڙي موڙ تي وٺي ايندي آهي، جتي پنهنجا هٿ ڪڍي ويندا آهن ۽ دنيا دشمن ٿي پوندي آهي، پر همت ۽ حوصلو هجي ته دشمنن ۽ مخالفن جي ڪا به پرواهه ناهي هوندي. مخالف ڀلي ڪيترا به گهاٽ گهڙين، پر چوندا آهن ته نيت صاف منزل آسان. اسان ڊرائيور ماڻهو زندگي جي راهن ۾ الائي ته ڪيترا پنڌ ڪيا آهن. زندگي جي راهن ۾ رلندي رلندي ڪڏهن ٺٽو ته ڪڏهن بدين، ڪڏهن ڪراچي، ڪڏهن دادو، ڪڏهن سکر، ڪڏهن مورو. الائي ته ڪيترن شهرن جا پنڌ ڪندا آهيون. روڊ لتاڙي، اکين کي اوجاڳا ڏئي ۽ زندگي جي سفر ۾ ۽ گاڏي جي سفر ۾ پنهنجو پاڻ بس هلندا ئي رهون ٿا. زندگي ۾ الائي ڇو ماڻهو دشمن ٿي پوندا آهن. ۽ هر موڙ تي ڪيرائڻ چاهيندا آهن پر چوندا آهن جنهن کي رب رکي تنهن کي ڪير چکي. بلڪل جنهن کي رب رکي تنهن کي ڪير چکي. اسان جو پنهنجي رب تي ڀروسو آهي. دشمنن جي دشمنيء کان نٿا ڊڄون، مخالفن جي مخالفيء کان نٿا ڊڄون. اسين ڊرائيور ماڻهو بس زندگيء جي سفر ۾ هلندا ئي رهون ٿا. ڪڏهن پنهنجي پيارن جون يادگيريون، ڪڏهن دوستن جون يادگيريون، ڪڏهن دل وارن جون يادگيريون. انهن کي ساري الائي ڇو ڇو ڪڏهن دل اداس ٿي ويندي آهي ۽ جڏهن دل اداس ٿيندي آهي ته دل چوندي آهي پين ۽ پنو کڻي انهن پيارن جي لاء ڪجهه لکجي، انهن دل وارن جي لاء ڪجهه لکجي، جن پيارن سان جن دل وارن سان روح جو رشتو آهي، دلين جو رشتو آهي، پر انهن جي لاء لکجي ته ڇا لکجي ۽ ڇا تي لکجي. ڪنهن شاعر جون سٽون ذهن تي تري ٿيون اچن ته، تون چئو جانان ڇا تي لکجي؟ تون چئو جانان ڇا تي لکجي؟ گل تي لکجي، دل تي لکجي، تنهنجي ڳوري ڳل تي لکجي، پيار جي پائي مس قلم ۾، لکجن تنهنجا ناز نظم ۾، ان ۾ تنهنجون خوبيون لکجن، نئن تي لکجي، ها تي لکجي. تون چئو جانان ڇا تي لکجي، سنڌ تي لکجي، جند تي لکجي، پنهنجي پيار جي تند تي لکجي، دل ٿي چاهي سونهن تي لکجي، تنهنجي روح وروح تي لکجي. اهڙو لکجي تاڙيون ڪڙڪن، تنهنجي ٻانهن جون چوڙيون ڇڻڪن، پير به لچڪن ڇير به ڇمڪي. ڇير اها ڪجهه دير به ڇمڪي. تنهنجون سرتيون توسان گڏجي جهمريون پائن گيت به ڳائن. پنهنجي ريت پريت به ڳائن. جيڪي نڪرن سر سڳداسي مست مساکي يار چپن مان. سوچان ٿو ڏي ساٿ حياتي. ويٺو پو ان پل تي لکجي. تون چئو جانان ڇا تي لکجي، گل تي لکجي دل تي لکجي، تنهنجي ڳوري ڳل تي لکجي. ها منهنجا پيارا پرين، هي سلامت گل سورن سهڻ جو عادي ٿي ويو آهي، دردن سهڻ جو عادي ٿي ويو آهي، پر هن سلامت گل ڪڏهن به همت ناهي هاري. هي سلامت گل هميشه زندگي ۾ هر آيل ڏکي موڙ تي دردن سان سورن سان وڙهيو آهي ۽ پنهنجي جيئڻ جي جستجو جاري رکي آهي. مخالف ڀلي گهاٽ گهڙيندا رهن، سڙندا رهن، اندر ئي اندر ۾ ڳرندا رهن پر انهن ساڙولن کي اهو چوندس ته اوهين ڀلي سڙندا رهو اسان پنهنجو سفر جاري رکنداسين هي محبتن جو سفر هي چاهتن جو سفر جيڪو جي چوندو ان کي جي چونداسين جيڪو منهن مٽيندو ان کان منهن مٽي وينداسين ها ان کان منهن مٽي وينداسين.